سلام تانا ببزلكم ويبصحكم كورات تخاتلتنا لومي ان تسمع زركب محزني زخونه حبريتا كاب كندا بزعباتي قدمي حد معالتي اب كندا مالتون كتما كالغاري حد ايرتراوي كلته دق قتلو قطادما نا بوليس ايدو هيونيرو ابزي اوانزي دما بوليس بوتا نابتي حد غاستفصمولو بوتا بمخاد حد ودي 6 عامتن قال 3 عامتن اب مكينا تقتلهم كم سرخو زي زينا زي دما نخل سب حزينو كم زنبره زفلتيو نجر جن دما مشتر نايزوم هصاون تزيوم قتلتن وي دما اتي ولادي توهايلو زنبره دانيال نباري او كندا زنبره نوح زل اواناتون او كندا زغمت زنبره مخنيات نزوم كلته هصاونتي زقتللومون منم زتقالع نجر اي نبرن وزي حساب دما استفلالي رئيتو انها كم زنبره زفلتيو نجر جن لومي بزعبازي زتقالع مشتر الو مالتون بخلت وغناتيو زي مشتر زي تقاليع زلو بتونا حقي اكالات مالتون بوليس كندا زقالعو مشترون الو كوم دما كابتم قربا بيتسب مالتون قدمي حد معلتي نايزوم كلته هصاونتي سن سرعات قبري نخفصم بيتسب تاكيو نيرو كاو زتقالع مشترون الو مالتيو بحافشا زي ودي 32 عدمه ايرتراوي نتوم كلته دقو بمنتاي مخنياتيو قاتلهم خيلو اتا بعلت غزوخه ابز حزوان امنتاي كونتات الله نزولو زرزرونا واخم كنبلينا نزي مدبنازي حدش تداخونكم نيشانلنا سبسكرايب ناولكم ابالاتنا دما لايك شير ناولكم مدباتنا سكاب موداتن حبيركم نصنحو قدمي حد معالتي او كندا بستفصمه حماق زخونه ጭካነ نخلسب حزينون ادنغيصون كم زنبره زفلطيو مالتون حد ودي 32 عدمه نباري او كندا زخونه دانيال زشمو نخلته دقو اب مكينا قتيلو قطا دما نا بوليس ايدو كم زهابه زفلطيو ازي سب زي دما كافتي مقتالو بالعلي لينا بوليس نا فلط مخادو زوم هصاون تزيوم انت يكون بديلوم انت يكون غيروم ان تباهله كل سب ان دنگصن ان حزنن زنبره انتخون كابزي تبغيسو دما مشتر نايزوم كلته هصاونتي استفلط نجر وي دما استقالع مشتر اي نبرن لومي علتكن بزعبا زوم كلته هصاونتي ودي 6 عامتن قال 3 عامتن لومي مشتر تقاليعو يركب مالتيو فلما دانيال منيو ويدما ابز حزوان كلته دقو قتيلو ان تبحاله باستفلاله محوراو ميديا ان تنغرلو زركب سب منيو نزبل انو حزبله اب كندا زصنحن مالتو فلما افتي كندا نباراي خوينو نبز حزبله عماوتي ان نبره دحري مصناح نتا افقاريتو ويدما بعلتي غزو زبلا دما دحريو مالتو دحري اسو اب كندا 6 عامت منوارو صنيحو ناب كندا زسغرا انتخون باركس زاسبزيا افت غزنسو خيدم دما صبغ نورو جميروم كم زنبره بتم قاربا بيتسب ان تنغرلوم يركب مالتيو كورا سمعتنا باركس زوم سبات زيوم كم منوار حليفوم ولادون بصيحوم كلته قول دما توليدوم ان توهالو زوم سبات زيوم دما او كندا مناورهم غيروم بزح سبل سرحتي ان سرحو زصنحو انتخونو زوم سبات زيوم دما بتي او كندا سرحوون عرسوم خوينوم بيتسوم ان خونو فلاي دما نتوم ايرتراويان او كامبالا زركو بيتسب نايتا بعلتي غزون ناتو بيتسبن حجازن او كندا نما بروسس نمودان نصعرو زنورو كلته صعرامات مخانوم بستفلاله قربا بيتسبن ازمادن ان تمسكرلوم زنبره غدايو مالتيو نجر جن قدمي حدا معالتي بستفصمه كستت مالتون ازي ولادي ان تبحاله زصواع ودي 32 زعدمو دانيال نخلته دقو مالتون اب مكينا قتيلو نا بوليس كندا ايدو ماهوغن نخلسب حزينون ادنغيصون زنبره فصامه ايو مالتيو نجر جن نايزي سبزي مقتلي مخنيات نايزوم دقو مالتون تي حدا بودو ناود زبحال ودي 6 عامت اتا حنتي نست دما يوركابيل تبحال قال 3 عامت انتخون زوم كلته زيوم مرعيكوا زسسعو اب مكينا قتيلو ايو نا بوليس ايدو زركبه باستفلاله وحاوتريته جن نايزي مقتل زي استغلص نجر اينبرن نجر جن بتي لومي باستفلاله وحاوتريتن كوم دما بتم قربا ازماداتن ان وص زركب زلو مشتر جن حزون انتخونه داغم ان حزن ايو زركب مالتيو دانيال ودي 32 عدمه مالتو نتم كلته دقو قاتيلو زلو ايرتراوي مستا بعلتي غزو يوردانوس قدمي حزي صبو زخونه سممع كم زينورم ازي صبو زيخونه سممع دما كابز جمرون استات كلته ورحي زاوصره مخانو لومي مسكرنت ان توهاو يركب مالتيو مباركس ازي سبزي اب مونغوم بزنبره كركر مالتو ازي كركر زي دما مولعليو كاب طرطاري است
ዝተለዓለ እዩ ኣብ ሓዳሮም ድማ ጥርጣሬ ድሕሪ ምፍጣር እዩ ናይዞም ሰባት እዚኦም ወይ ድማ ሰብኣይ ሰበይቲ እዚኦም ሂወቶም ክርበሽ ዝኸኣለ ማለት እዩ እምበር ከስ እዚ ሰብዚ ማለት እውን ነባራይ ካናዳ ዝኾነ ዳንኤል ወዲ 32 ዕድመ ኤርትራዊ ናብ ካናዳ ፕሮሰስ ገይሩ ካብ ዝወስዳ ንንውሕ ዝበለ ዓማውቲ ዘቁፀሮን ዛጊድነቶም ወዲ 6 ዓመትን ጓል 3 ዓመትን ወሊዶም ዘብፅሕሉ ግዜታት እዩ ሓሊፉ ኣብ ካናዳ ንኸስግራ ድማ ብዙሕ መስዋዕቲ ከም ዝኸፈለ ብዝተፈላለየ ሰብ ዝንገረሉ ምዃኑ ይፍለጥ እዩ እዚ ሰብዚ ግን ቅድሚ ሕዚ ለባምን ኩሉ ግዜ ድማ ኣብ ስርሑ ዝወፍርን ምስ ዝኾነ ይኹን ድማ ምንም ዓይነት ርክብ ከም ዘይነበሮ ጽቡቕ ተጓራቱ ዝፍለጥ ምዃኑ እውን እናተመስከረ እዩ ዝርከብ ነገር ግን በቲ ኣብ መንጎኦም ዝተፈጠረ ጥርጥር ናይ ሓዳር ማለት እዩ እዚ ሰብዚ ብዝተፈላለየ ብምጥርጣር ነታ በዓልቲ ገዝኡ ጥርጣሪ እዩ ሕዲርላ ማለት እውን ኣብ ልዕለይ ካሊእ ትሕዝ ኣላ ንዝብል ጠርጣሪ ብምሕዳር ነዞም ዝተወለዱ ህፃውንቲ እውን ክጠረጠረሎም እዩ ሓሲቡ ማለት እዩ ክቡራ ሰማዕትና በኣርከስ ኣብዚ ብዝሕዝን መልክዑ እቲ ዳንኤል ወይ ድማ ንበዓልቲ ገዝኡ ቅድሚ ሕዚ ጽቡቕ ዝነበሩ ነገር ግን ኣብዚ 2-3 ወርሒ ብዝተፈጠረ ናይ ክልቲኦም ዘይምስምማዕ እታ በዓልቲ ገዝኡ እውን ካብ ገዛኣ ወፂኣ ንክትኸይድ እያ እናሓሰበት ነይራ ኣብዚ እዋን እዚ ድማ እታ በዓልቲ ገዝኡ ካሊእ ብደገ ዘዘጋጀቶ ዘዳለወተ ነገር ከም ዘሎ እዩ ተረዲኡ በኣርከስ እዚ ሰብዚ ማለት እውን ኣብዚ ሕዚ እዋን ቀቲሉ ናብ ፖሊስ ኢዱ ይህቡ ዘሎ ነቶም ክልተ ዕሸላት ብሕቡ እዩ ናብ ሆስፒታል ክወስዶም ኽኢሉ ናብ ትምህርቲ ቤት ይወስዶም ኣለኹ በማለት ድማ ናብ ሕክምና ተመላልሶም ድሕሪ ምቕናይ በኣርከስ እዚ ሕክምና እዚ ድማ ናይ ዲኤንኤ ምርመራ ናይ ክልተ ደቁ እዩ ነይሩ ማለት እዩ እዚ ሰብዚ ማለት እውን እዛ ሰብዚያ ጽቡቕቲ ከም ዘየላን ኣብ መንጎኦም ዘሎ ስምምዕ ድማ ጽቡቕ ስለ ዘይኾነ እዩ ነዞም ክልተ ህፃውንቲ እዚኦምን ብጥርጣሬ መልክዕ ናብ ሆስፒታል ዘምርሐ ማለት እዩ ንኣድ ወዲ 6 ዓመትን ዩሮካቤል ጓል 3 ዓመትን ናብ ሆስፒታል ድሕሪ ምውሳድ በቲ ዝተገበሮም ናይ ዲኤንኤ ምርመራ ድማ ቅድሚ ሓደ መዓልቲ እዩ ነይሩ ውፅኢት ናይቲ ዲኤንኤ መፍለጢ ማለት እዩ ባርከስ እዚ ሰብዚ እስካብ ዝዓለት እዚኣ ምንም ነተበዓልቲ ገዝኡ ዝነገረላ ወይ ድማ ዘመሓላለፈላ ሓበሬታ ኣይነበረን ኩሉ ግዜ ብስውርን በዓሉ እዩ ተካይደ ጸኒሑ ኩሉ ግዜ ድማ በታ መኪና ናብ ትምህርቲ ቤት ዘመላልሶም ስለ ዝነበረ ማለት እዩ እዚ ሰብዚ ባርከስ ቅድሚ ሓደ መዓልቲ ከም ዝፍለጥ ነዞም ህፃውንቲ እዚኦም ኣብ መኪና ቀቲሉ ኢዱ ናብ ፖሊስ ከም ዝሃበ ዝፍለጥ እዩ ባርከስ እዚ ፍጻመ እዚ ክፍጽሞ ዝኸኣለ ድማ በቲ ዝገበሮ ዲኤንኤ ምርመራ ናይቶም ክልተ ዕሸላት ደቁ እናተባሃሉ እስካብ ዝዓለት እዚኣ ዝጸንሑ እናመጎምን እናቀለዎምን ኮታስ ደቂ እዮም ናበለ ብዙ ህይወት እናረኣየሎም ዝጸንሐ ህፃውንቲ ኣብዚ ሕዚ እዋን ግን እቲ ዲኤንኤ ምርመራ ውጽኢቱ ናይ ካሊእ ኮይኑ ተረኺቡ ይርከብ ማለት እዩ ነዚ እዩ እውን ድማ እዚ ወዲ 32 ዕድመ ዳንኤል ኤርትራዊ ነቶም ክልተ ደቁ እዚኦም ኣብ መኪና ቀቲሉ ኢዱ ናብ ፖሊስ ይው ዘሎ ማለት እዩ እዚ ተግባር እዚ ክገብሮ ነይሩ ዶ ኣይገብሮን ንዝብል ንማንም ሕሊና ወዲ ሰብ ዘይፈቅዶ ተግባር እዩ እዚ ነገር እዚ ኣብ ልዕሊ ዞም ህፃውንቲ ፈጺሙ ዘሎ ነገር ግን ስምዒታዊ ኮይኑ ነገራት እዚ ከም ዝበለውን ፖሊስ ካናዳ እናመሓላለፈ ይዝርከብ እስካብ ዝዓለት እዚኣ ፖሊስ ካናዳ እውን ዘውፅኦ ጽሑፍ ኣሎ ማለት እውን እቲ ወዲ 32 ዕድመ ኤርትራዊ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ቤት ማእሰርቲ ዝርከብ ኣብ ሆስፒታል ከም ዝነበረ ንኣዋርሕ ዝኣክል ድማ ናብ ሆስፒታል እናተመላለሰ ከም ጸንሐ ነገር ግን ድማ እዚ ዲኤንኤ ምርመራ ዝብል ውጽኢቱ ኣይቕመጥዎን ዘለዉ ነገር ግን ብዝተፈላለየ ቀረባ ቤተሰብን ናቱ ኣዝማድን ዝኾነ ግን እቶም ክልተ ህፃውንቲ እዚኦም ዘይናቱ ኮይኖም ድሕሪ ምርካብ እዩ እዚ ሰብ እዚ ካብ ሆስፒታል ወፂኦም ውጤቶም ሪኦም ናብ ገዙ ኣብ ዝኸድሉ እዋን ማለት እውን ናብ ትምህርቲ ቤት የብፅሖም ኣለኹ እናበለ እዩ ኩሉ ግዜ ዘመላልሶም ዝነበረ ባርከስ ኣብዚ እዋን እዚ ድሕሪ እቲ ውጽኢቱ ኣብ መኪና ኣትዩ ነዞም ክልተ ህፃውንቲ እዚኦም ክቐትሎም ዝኸኣለ ማለት እዩ ክቡራ ሰማዕትና ሎሚ ዝወልናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስል ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩም እናጸንሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ጸንሕት ይጎረልኩም ሰላምታይ ንዓኹም